بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم ویورز, میں عتیق رحمان سو تقریر اپنا یوٹیوب چینل کشمیر ولاگ. امید کرنا ہے ٹھیک ٹھاک ہو سو, خیریت نال ہو سو, اور اللہ تعالیٰ نے حفظ و امانی جو سو. آج نہ ولاگ نہ سا کرنے آغاز, آج نہ ولاگ بالکل ایک دیسی جایا کسی علاقے شاقے پر تو نہیں ہے. میں تمہیں پتا ہے کہ اگر ویڈیو اپلوڈ کی تھی بیرے نہیں, بیرا کپڑے نے اس لیے تو خیر وہ اس طریقے نہیں ویڈیو نے سے بنا سکیا, کیونکہ اس دن بیرے نے کپڑے نے چکر سے کہ جلدی جلدی مکا ہے. تو آج میں ہے کہ نہ تسیں ہاں ایک اور بھی چیز ہے کہ سٹے جلد لائے سے اس لیے بھی نہ ویڈیو بنائی سکے. تو آج میں آیا انہوں نے بیرے نہ گایا تو وہ تصا کہ دسی ہونے کہ وہ کس طرح ہونا ہے. اکثر بندے تکیا بھی ہو سی کہ کس طرح بیرے جڑے گنڈے, تو شاید کئی نہ بھی تکیا ہو سی اس سائڈ پر دسی سکو اگر. یہ سٹے ماشاء اللہ جی دیسی بیرا تو نہیں ہے, یہ دوسرا ہے جس کی نہری بیرا آخنے اس سائڈ پر. سو دسو یہ ڈپینڈ کرنا ہونا اس سائڈ پر کیمرہ مارتے دسو کہ ڈپینڈ کرنا ہونا کہ مطلب جی زمینی تاثیر ہے وہ کس طریقے نہیں ہے. تو ماشاء اللہ اچھے اس نے دانے پے, مطلب ایک دیسی بیرا ہونا اس نے بیج تھوڑا نکا ہونا تو وہ اتنے اچھے نہیں ہونے, تو اس نے خالی ٹانڈے ہی ہونے. تو یہ ایسا دوسرا سا ماشاء اللہ ہوں تک نے جنوب سنا کتنے مطلب کتنے من بچوں دانے نکلنے. تو باقی ہے کہ ہوں تو تمہیں پتا تھریشن والا سسٹم آ منٹوں سکنٹوں میں گڑی جنیا, اگر تکیا جایا آج تو تقریباً 20 سال پہلے تو اس لیے تھوڑا ہارڈ ہونا سا کام کرنا, مشکل سا بہت زیادہ, کیونکہ اس لیے گاہ نہ یقین کرو کہ ایک دو ہفتے پہلے لگی تو کھلاڑا بنانا پینا سا. کئی بزرگوں کی تو پتا ہو سکے جیسے ویڈیو تکنے پہ کھلاڑا کس طرح بننا تھا, انتہائی مشکل ہونا سا کم. وہ ایک دفعہ میں بھی اپنی لائف تکیا کہ کھلاڑا کس طرح بننا تھا, کوئی بھی مطلب ہے اس نے تو جگہ سلیکٹ ہو جانی سی باڑی بھی کسی جگہ رکھی کنو, تو اس نے جو اگر باڑی بٹے لی ہوئے تو بٹے چننے پینے ہونے سے پہلے سارے بٹے چونی, تو پھر اس تو بعد چاہیے جناب کرنا پینا تھا کم, جی پانی لائی ٹھیک ہے, پھر مڑی اس کی جگہ پلان کرنا پینا تھا دند ہونے سے ٹھیک ہے, تو دندوں نال مجھ بھائی اپر بندہ کھلنا تھا, مطلب وہ انتہائی مشکل کام ہونا تھا. پھر لاسٹ پر جب وہ جگہ تیار ہونی سی بیڑے ہل, پھر اس نے تل لگنی سی گارا لگنا تھا مٹی اپر مطلب بنائی تو لانے ہونے سے پھر سکنی سی جگہ, تو کافی مطلب دنوں سے بعد جی کیا ہونا تھا پھر بیرا گنا سا. گنا کس طرح سا؟ وہ گنا ہونا سا دندوں نال ٹھیک ہے, دانا نال گنا ہونا تھا, دو چار جوگاں ہونی سیا ٹھیک ہے, رلی ملی بندے ایک دوے نے مطلب جائی اچھی تو کم کرنے ہونے سے تو ہونے ہونے سے. ہوں تو مشین آئی گیاں کلیاں کم کرنا پی جانا, تو سارا کوئی مطلب منٹاں سکنٹاں میں ہوئی جانا. تو پھر اس تو بعد تھوڑا جا کم اپ ڈیٹ ہویا, ٹریکٹر آئی گئے. ٹریکٹر نال مشین تو نہیں سی ہونی, پر جڑا دانا نال گاہ گاہنے ہونے سے وہ سٹے سٹی نا, تو ٹریکٹر نال اپر پھیرنے سے ٹریکٹر آ گئے تو وہ فٹوفٹ جڑا نا سارے مطلب یہاں پوری جانے ہونے سے. یہ جیسے اس کی یہاں پور رہو نا اے تو کو پوری جانا یا ماشاء اللہ, اس طرح تو اس طرح نالو کری جانے سے پھر پورنے سے, تو پورنے سے بعد اے تکی سکنے وہ دانے صاف ہوئے, تو اس طرح دانے صاف کری تو پھر مڑی تو اگا مطلب بڑا لمبا پروسیس ہو جائے بعد یہ کام ہونا سا. تو میں چلو تسیں کی ایک گل بات کری انہیں یاد تازہ کری انہیں کتنے اساں نے بھنوں بھرا بزرگ جڑے پردیس ہی چے, تو ٹھیک ہے کافی بندے اساں کی اتوں تکنے, کافی اور ملکوں میں بھی تکنے, تو اتوں بھی تکنے. میں چلو کچھ جانی یاداں تازہ کری انہیں, تو نال دسی چھوڑنے ہاں کہ اج جڑا گاہ گڑی گیا تو نال اس سائڈ پر دسو کہ ٹوک جڑی ہے, ٹوک والی سائڈ پر کیمرہ مار سو کہ ادھیا زیادہ بائی چھوڑی ہے تو ہوں رہی گی تھوڑی جی ہے, تو اس کی اج انشاءاللہ یہ بھی کوشش کرتا کہ اس کی بھی اندر رکھی چھوڑا. تو پھر تقریباً کچھ نہ کچھ کم کلوز ہوئی جاسوں, پھر ایک دو کم رہ سن, تو پھر سیالہ بھی لگی جیسی. تو چلو میں آج تسیں یہ دسنے ہوں مشین والا آئی جیسی اور ادھے گھنٹے دیا میں انہیں بن لانا آیا ٹکرے بھری سٹی, تو پھر مشین والا اسی تسیں دسنے کہ مشین جی اج کل تھریش رہی ہیں کس طرح ہیں, تو دانے کے جی دینی ہیں کچھ اگر بھکی بھی کھڑی ہیں کچھ دینی ہیں, پر اج تسیں دسنے تو ویڈیو لاسٹ تک دیکھے ضرور تسیں مزہ آئے سی. تو ہوں چلو سٹنے انہیں بن ہوں میں سٹاں بن, تو یقین کرو انہوں نے اندر دھوڑ اتنی زیادہ ہونی نا, تو تمہیں پتا مجھے ویسے ہے بھی الرجی ہے, اس وجہ سے میں مداسا ماری کن تو پھر بھری بھری سٹنے ٹکرے, تو ٹکرا تسیں دسنے نا بڑا یہ بھی مہارت والا کام آنے, ان شاء اللہ اگیں اچھنے پہ دہڑے ٹکرے بنانے لگے, تو تسیں ٹکرا بنانا بھی دسا کہ کس طرح بننا ہے ٹھیک ہے. تو باقی یہ ترنگل نہیں ترنگلی ہے ٹھیک ہے. بسم اللہ الرحمن الرحیم. نیچے اس ترپال جڑا ڈیا وا نا تو اس نے پر سارے یہ بس ہاں, تو ایزی ہوئی کیا کم یہ تو جی ویسے جی چاہیے تو بن لانے پین تو پھر کم لمبا ہو جانا, اس مارے شارٹ کٹ
ਮਕਾਈ ਛੋੜੇ ਸਾਰੇ ਦਾਣੇ ਦਾਣੇ ਆਖਣਾ ਕਿ ਸਿੱਟੇ ਸਾਰੇ ਜਿਹੜੇ ਨਾ ਉਹ ਬੁਣ ਤਰਪਾਲ ਉੱਪਰ ਸੁੱਟੀ ਛੋੜੇ ਤਾਂ ਹੁਣ ਇਹ ਜਿਤਨਾ ਵੀ ਇਹਨਾਂ ਨਾਲ ਬੋਚੜਾ ਆਖੀ ਸਕਣੇ ਆ ਸਾਰਾ ਜਿਹੜੇ ਬੀ ਮਤਲਬ ਸੁੱਕੀ ਜਾਣੇ ਨਾ ਥਲੇਟੇ ਤਾਂ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਕਿਆ ਹੋਣਾ ਕਿ ਇਹ ਫਿਰ ਕੁਝ ਬੀ ਉੱਪਰ ਰਹਿ ਜਾਣਾ ਤਾਂ ਮੈਨੂੰ ਯਾਦ ਆਈ ਸੀ ਕਿ ਅਸਲ ਜਿਹੜੇ ਇਹ ਹੋਣਾ ਨਾ ਬੇਰਾ ਉਹ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਹੋਣਾ ਆ ਠੀਕ ਹੈ ਇਹ ਹੁਣ ਅਸਾਂ ਨੇ ਥੋੜ੍ਹੀਆਂ ਜ਼ਮੀਨਾਂ ਅੱਛੀਆਂ ਨਹੀਂ ਆ ਜਿਸ ਤਰ੍ਹਾਂ ਅਗਰ ਗੱਲ ਕੀਤੀ ਜਾਵੇ ਪੰਜਾਬ ਦੇ ਬਾਰੇ ਵਿੱਚ ਤਾਂ ਸਾਡੀਆਂ ਜ਼ਮੀਨਾਂ ਵੀ ਨਹੀਂ ਉਹ ਜਿਹੀਆਂ ਤਾਂ ਦੁਆ ਮੌਸਮੀ ਜਿਹਨੂੰ ਬਾਰਿਸ਼ਾਂ ਥੋੜ੍ਹੀਆਂ ਲੇਟ ਗਈਆਂ ਸੀ ਉਸ ਵਜ੍ਹਾ ਸੋ ਫਿਰ ਵੀ ਅੱਲਾ ਨਾਲ ਲੱਖ ਲੱਖ ਸ਼ੁਕਰ ਆ ਕਿ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਬੂ ਅੱਛੇ ਹੋਈ ਗਏ ਤਾਂ ਇੱਕ ਹੋਰ ਮੈਂ ਕੀ ਗੱਲ ਯਾਦ ਆਏਗੀ ਇੱਥੇ ਕਿ ਜਦੋਂ ਵੀ ਕੋਈ ਅੱਛਾ ਕੰਮ ਕਰੋ ਜਾਂ ਰਿਜ਼ਕ ਹੀ ਹੱਥ ਲਾਓ ਤਾਂ ਅੱਲਾ ਨਾਲ ਨਾ ਕਿਣੀ ਤਾਂ ਲਾਓ ਦੂਜੀ ਇਹ ਵੀ ਗੱਲ ਹੀ ਕਿ ਜਦੋਂ ਵੀ ਕੰਮ ਸ਼ੁਰੂ ਕਰੋ ਰਿਜ਼ਕ ਹੀ ਹੱਥ ਲਾਓ ਇਸ ਤਰੀਕੇ ਨਾਲ ਤਾਂ ਬੜੇ ਵਡੇਰੇ ਆਖਣੇ ਹੋਣੇ ਸੀ ਕਿ ਵੁਜ਼ੂ ਕਰੀ ਤਾਂ ਲਾਓ ਤਾਂ 100% ਸਹੀ ਗੱਲ ਹੀ ਨੇ ਵੁਜ਼ੂ ਕਰੀ ਤਾਂ ਲਾਓ ਰਿਜ਼ਕ ਦੀ ਬਰਕਤ ਵੀ ਪੈਣੀ ਹੈ ਤਾਂ ਔਰ ਅੱਛਾ ਹੋਣਾ ਆ ਦੂਸਰੀ ਗੱਲ ਇਹ ਹੈ ਕਿ ਅਗਰ ਤੁਸੀਂ ਕੋਲ ਇਤਨਾ ਹੋਈ ਜਾਣਾ ਆ ਉਸ਼ਰ ਦੇ ਸਕਣੇ ਉੱਧਰ ਦਾਣਿਆਂ ਨਾਲ ਉਸ਼ਰ ਵੀ ਲਾਜ਼ਮੀ ਦਿਆ ਕਰੋ ਤਾਂ ਹੁਣ ਇਹ ਸਾਫ਼ ਕਰਨੇ ਆ ਤਾਂ ਹੁਣ ਮਸ਼ੀਨਾਂ ਲੈਣਾ ਇੰਤਜ਼ਾਰ ਕਰਨੇ ਆ ਜੇ ਆਇਆ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਹੈ ਬਹਰਹਾਲ ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਇਹ ਸੋਚਣੀ ਉਸ ਕਿ ਭੂਰੀ ਕਿਸ ਤਰ੍ਹਾਂ ਗਿਆ ਭੂਰਿਆ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਆ ਕਿ ਜਦੋਂ ਇਹ ਬੇਰਾ ਅਸੀਂ ਖਿਲਾਰਨੇ ਆਉਣਾ ਸੁੱਕਣੇ ਵਾਸਤੇ ਤਾਂ ਰੋਜ਼ ਨਾ ਅਸੀਂ ਖਿਲਾਰਨਾ ਇਕੱਠਾ ਕਰਨਾ ਤਾਂ ਇਹ ਤਾਂ ਭੂਰੀ ਜਾਣਾ ਤਾਂ ਹੁਣ ਸਹੀ ਮਤਲਬ ਇਹ ਤਾਂ ਕੋਣਾ ਮਤਲਬ ਸਹੀ ਹੁਣ ਜਿਹੜਾ ਭੁਰ ਸੁੱਕਾ ਸਾਰੇ ਸਿੱਟੇ ਬੁਣ ਤਰਪਾਲਾ ਪਰ ਆਈ ਗਏ ਤਾਂ ਹੁਣ ਮਸ਼ੀਨ ਅੱਛਾ ਅਤੇ ਇਸ ਜਗ੍ਹਾ ਪਰ ਲਾਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਫਿਰ ਗਾਹਾਂ ਇੰਤਜ਼ਾਰ ਇੰਤਜ਼ਾਰ ਆ ਜੇ ਮਸ਼ੀਨ ਨਾ ਹਾਂਜੀ ਨਾਜ਼ਰੀਨ ਮਸ਼ੀਨ ਜਿਹੜੀ ਆ ਉਹ ਆਈ ਗਈ ਆ
ਹਾਂ ਜੀ ਵਿਵਰ ਤਾਂ ਸਾਰਾ ਮੁੱਕੀ ਗਿਆ ਹੁਣ ਵੇਰਾ ਟਰੈਕਟਰ ਜਿਹੜਾ ਆ ਉਹ ਲਾਣੇ ਪਏ ਤਾਂ ਮਸ਼ੀਨ ਮੁੜੀ ਵਾਪਸ ਜਾ ਸਕਣਾ ਪਰ ਚਾਚੇ ਨੇ ਘਰ ਉਮੀਦ ਕਰਨਾ ਕਿ ਅੱਜ ਨਹੀਂ ਇਹ ਵੀਡੀਓ ਤੁਸੀਂ ਜ਼ਰੂਰ ਪਸੰਦ ਆਈ ਅਸੀਂ ਅਗਰ ਵੀਡੀਓ ਪਸੰਦ ਆਈ ਹੈ ਵੀਡੀਓ ਕੇ ਲਾਈਕ ਵੀ ਕਰੇ ਸ਼ੇਅਰ ਵੀ ਕਰੇ ਔਰ ਕਮੈਂਟ ਕਰੇ ਤਾਂ ਸਾਨੂੰ ਲਾਜ਼ਮੀ ਦੱਸਿਆ ਕਿ ਵੀਡੀਓ ਤੁਸੀਂ ਕੈਸੀ ਲੱਗੀ ਹੈ ਅਤੇ ਜਿਤਨੇ ਵੀ ਭੈਣਾਂ ਭਰਾ ਸਾਨੂੰ ਚੈਨਲ ਪਰ ਪਹਿਲੀ ਦਫ਼ਾ ਚੈਨਲ ਦੇ ਨਾਲ ਲਾਜ਼ਮੀ ਸਬਸਕ੍ਰਾਈਬ ਕਰੇ ਔਰ ਬੈਲ ਆਈਕਨ ਕੇ ਵੀ ਨਾਲ ਪ੍ਰੈਸ ਕਰੀੜੇ ਜਿਤਨੀਆਂ ਵੀ ਲੇਟੈਸਟ ਵੀਡੀਓ ਸੁਣਨ ਨੋਟੀਫਿਕੇਸ਼ਨ ਤੁਸਾਂ ਤੱਕ ਪਹੁੰਚੀ ਸੀ ਦੁਆ ਕਿ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਸੀਂ ਸ਼ਾਦ ਰਬਾਦ ਰੱਖੋ ਦੁਨੀਆ ਰੱਖ ਦਿੱਤੀ ਤਮਾਮ ਤਰ ਕਮਯਾਬੀਆਂ ਦੇਣ ਜਿਤਨੇ ਵੀ ਤੁਸਾਂ ਦੁੱਖਦਾਰ ਤਕਲੀਫਾਂ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਤੁਸੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਜਲਦ ਤੋਂ ਜਲਦ ਨਜਾਤ ਅਤਾ ਕਰੋ ਹੁਣ ਇਸ ਪਿਆਰੀ ਦੀ ਦੁਆ ਨਾਲ ਮਿੱਕੀ ਦਿਓ ਇਜਾਜ਼ਤ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਇੱਕ ਨਈ ਵੀਡੀਓ 'ਚ ਮੁਲਾਕਾਤ ਹੋਸੀ ਅੱਲਾਹ ਸੋਹਣੇ ਨੇ ਵਾਲਾ